هادو عصابة تنحات جاية عصابة جديدة بصح السيستم ما يتغيرش كما يقولوا تعددت الأسباب والموت واحد تعددت الأسماء والعصابة واحدة والنظام واحد حنا أون ساتاك أو سيستم أون ساتاك أو سيستم لي نون نو زانتيريس با علاه كي بقرت الأركان هذاك البهيم اللي مزيان قتلوه ديجا على باس باسكو طار دي مونطال راح غيرت حاجة هذا معوج الحنك تاع شنقريحة غير حاجة rien ne change absolument rien c'est le même système alors oui Fiona j'approuve ce que vous dites le pouvoir accorde toute organisation mais pas des manifestations pas du tout les manifestations mais franchement gars pas du tout خرج على روحك اخرج نتاعك اخرج شوفوا les gilets jaunes في فرنسا قلبوا الدنيا وحرقوا وكسروا وضربوا الشونزيليزي وخلطوا الدنيا دي مليار دو بير ما قضى والو ما عندهمش دين ديريكسيون لي سانديكا 200,000 بين لا ار تي بي ولا سانسيا فرنسا جمدوها والنظام السياسي خضع على المطالب نتاعهم هاو الفرق باسكو لي سانديكا سون اورغانيزي كي ديسيداو يغلقو غلقو دي مليون دو بيرت شاك جور شنو لا با سانديكا ما عندناش احنا النظام البوتفليقي رجع الجزائر يعني مزبلة كبيرة ما عندها حتى معنى سانديكا ما وسانديكا والعباد ما معباد والفونكسيونير ما فونكسيونير والمؤسسات ما مؤسسات والقانون ماشي قانون وما كان والو وي ما كاينش قانون سي حماني لو بروكور كي ا ريلاكسي لي هيراكيست الى ايتي ميتي او فرونتيير اي نا با ريلاكسي البروكور جوست الى في ان بلا دو بلايدوي En faveur des hiérarchistes. Mais selon ce que la loi dit, il a été muté. Mais c'est normal. C'est normal. Il a juste demandé à appliquer la. Hada mutawa, kunjina ftsainat, tqaray alih khtaltu ayadil ghadri. La mutawa, kun ftsainat kun mkhtalou. Nafs al nidam, mazal qayim. وشكرا شكرا شكرا الغبيه نتاع سلميه سلميه اخوان من راسهم جابوا لي ميرسي فوزات نتوما لي بورو تاع لو بابل قبل النظام الفاسد نتوما اول مجرم في حق الوعي السياسي تاع الشعب نتوما اللي راكم تكذبوا على الشعب وتقولوا سلميتنا اقوى من راسهم سي فو قبل الجنرالات تحكيوا عليهم نتوما لانكم نتوما تغلطوا في الشعب علاش باسكو تحوسوا تدخلوا حاوزوكم من الباب تدخلوا من الطاقه وتحميوا المصالح نتاعكم باسكو ما عندكمش الروح الوطنيه ما تحبوش الجزائر تحبوا نفوسكم اللي عنده حقد قديم يحوس يسافونج واللي عنده مصلحه يحوس يديها صاوح ما يهضر على الشعب الجزائري وعلى تطور الجزائر alors Mujahed Zahir il vous dit sur Twitter les gens sont convaincus que la Silmia est la solution pour nous libérer et ils sont réticents à mes propos révolutionnaires شوفوا لا سلمية اللي طاي سامبل مسيو جو فيز اكسبليكي ايماجين داوك الحبس في باطل ربي وعندك طاقه في الحبس ملي تنوض الصباح وانت تقول اني باري ترقد راح تقلق اصلا في الحبس يغوت من تكره صنعتك قنبله في يدك وتعيد تقول ماني باري خرجوني ولا نطربق الحبس كامل كيما راه هنا تولي عقليه اخرى سي لو رابور ما نكذبوش شوفوا باش تعبط النقاش ولا المحاورات ولا النيغوسياسيون كون ما تكونش عندك في يدك سلاح يخاف منه النظام نقولوا سلاح اي نوع من سلاح اي نوع من وسائل الضغط كواك انا كاين ناس دوك يحوسوا يحولوا يأولوا وانا شوفوا انا ما عنديش مشكل انا من السلاح الفكري للبارود جو ني با دو بروبليم ما نخاف من حتى موعد دونك لازم يكون عندك وسيله ضغط باش الناس هذو تهبط تحاور معك ما عندكش وسيله ضغط والله ما سامعين لي والله ما سامعين لي فهمتوا
Alors, ça, c'est une question de Mohamed Alabandji. Il vous dit, je vous comprends très bien, M. Rahmani, je suis convaincu que la révolution ne réussira jamais sans semer la terreur dans les ventres des traîtres. Exact. Je crois au-dessus de tout. Exact. Il faut que le système y khaf. Lazm y khaf ta sah. Donc, il y a beaucoup de personnes qui vraiment adhèrent maintenant au CRIA et qui vont en parler autour d'eux. C'est ce qu'il faut, hein. Téléphone arabe, mais il n'y a pas mieux. Puisque Doubab al-Artena, alors que chacun parle, chacun s'organise à son niveau. Exactement. Famille, ou actuellement, au niveau, niveau professionnel ou là. Kain, jihad, wahed, tawri, haqiqi, yani, bidoun ay idéologie mouayana, huwa l'CRIA. Lianou l'CRIA, l'amman mourou l'marhal intiqaliya, ونلحقوا الجزائر الكرويا يصرف ديسو يعني ينحل ما راحش يكمل ما تخافوش منه راهو كيما سافين سلوح كي يغرس هذاك الطوفان وتقاري هي تلصق في جبل من بعد يا من عاش طاق على من طاق كل واحد يغني بالبوليتيك نتاعو ما يفو نروحوا لمرحله الدوله القانونيه ونعاودها ما نقولوش الديمقراطيه لانه لا ديموكراسي اسرا ريجي بار لا لوا دونك لا لوا هي الاولى اللي عنده قانون عنده مؤسسه اللي ما عندوش قانون ما عنده يعني. Alors, toujours Moudjahed, si seulement le reste du peuple nous a suivis en 2001. Malheureusement, en 2001, le peuple ne m'a caché même pas la belle ou la revendication de la Kabylie, qui était une revendication nationale, mais aussi régionale, qui était vraiment une demande de justice et de droit. Lakin, l'information sur le peuple, c'est autre chose. Qui m'a donc fait le Hirak, fahmou chab fahma, chab le saqfiha. سي تو قالوا تخرج ممثلين تخسر مسكين ما خرج كي ما خرجش ماشي قاعد يخسر راح رايح راح يجوز الخساره ليه خلاص باسكو هما كل عام يترفعوا اكثر ولادهم لاباس عليهم ويداويو في الخارج وياكلوا من الخارج والشعب قاعد يموت ما على بالوش على واه يموت alors une question de rose bleu pourquoi le CRIA n'a apparu que maintenant بالله ماذا بينا انا ثاني كونسبت كل كرويا اي لوري دو ريابارات ان 1965 ولا حين يهبلوا من كلمة كرويا باسكو الكرويا تاع 54 هو اللي جاب ثورة 54 نوفمبر ils ont peur de ça c'est que le CRUA 2019 il dit une ثورة 2020 حبيبي مش رحماني dernière les questions se répètent c'est خلاصنا ضد دوباب donc je n'arrive plus à معليش كلمة الختام Le mot de la fin. Le mot de la fin, bah, il faut que chaque ville garde l'espoir. Il faut se structurer. Il faut croire. Lazem ta'ter. Lazem ta'mahwar hawl qiyada siyasiya. A kant il kruya. Am qiyada khra. Mehemmish. Il mohim ta'mahwar hawl qiyada siyasiya. Ou l'amal. A la asas ta'limat hal qiyada siyasiya. Ou tkun tika mutabadala a la asas baramj. Ou mashi a la asas shakhsiyat. Ou ashkhas. Li'anou l'ashkhas. يموتوا يمرضوا يروحوا يتبدلوا يتغيروا لكن البرنامج ما يتغيرش والايمان بالبرنامج ما يتغيرش لا خليني نشرح منين كما قال لهم ابو بكر الصديق من كان يعبد الله فان الله حي لا يموت ومن كان يعبد محمد فان محمدا قد مات